عدي زيادة زاداتي دلدل كي جيش حمدا نتقب ماي كي تفقي كستنا بكرسا وعدي لملم كل الليل وسكتي تخال كحدث وجهها شاخاتي تتح كملاس قرمة بأغلي بتخلي بخبط انسسا عدي يبركة قمجا قرب هواتي قرب نتكل أخن نقول في تعمداتنا بمقرب نسنيه عدي لملم كل الليل حيال تعري نحملي وفري بزبل تيما وترو 15 قنبط زبعل بدرجة هجر نزكير زلو أبي مقربن معقب حمدن ماين بحافشة ولك حرستو دما أبنتو أبركتم زرقاقز أولون زتبابعلون بمخانو وتاولنتو بقادي كرقاقز أنيحيو أبي زحلفو 14 عامتات استدلبت تموكرو كم زنترو زوباتات نقصان زوباتات ممحدار كبابيتات أبي قدس وددرن نايلم عد تقبارتاتن كحيل صنحيو ازي نبوزحات تكالاتن مشارختن زسات مدبزي ولقوا نابتي كبتصح زل ጫፍን ተዘይረገጸ بوحدو ግን ኣብ ህዝቢ ፈጢርዎ ዘሎ ኣተሓሳስባ بقليل ዝግለጽ ኣይኮነን ኣብ ውሽጢ ሰፊሕ ብሚኒስትሪ ሕርሻ ዝውጠን ፕሮግራም ምምሕዳራት ክሳብ ዓድን ከባብን ካብኡ ሓሊፉውን ነፍሲ ወከፍ ስድራን ዜጋን ብግዜ ዝልክዑን ብፍቅዲ ዝግለጹን ናይ ምግራብ ዕማማት ኣብ ውሽጢ ቀጽርን ገደናን ጎደቦን ጎደናታትን ምእንቲ ክትግበሩ ንወለንታነት ጥራይ ከይተገድፈ ከም ግዴታ ተወሲዱ ናይ ተሓታትነት መቆጻጸሪ ቅጥዕታት ወፂኡሉ ዝርዝር ትግባር ውጥን ክረቅቕ ይግባእ ኣብ ነፍሲ ወከፍ ኣብያተ ትምህርቲ ናይ እምነት ቦታታት መዘናግዒ ማእከላት ኣውራ ድማ ኣብ ጎደናታትን ዝተሓዝአ ጎቦታትን ንምልማዕ ዝካየድ ዘሎ ጻዕሪ ዝምስከን እዩ ሙቃም ሓምላይ ክለባት ናብ ዝተሓተ ደረጃን ተበፂሑ ነቲ ብምዕቃብ ዝያዳ ናይ ልምዓት ዝቕጽል መስርሕ ምትካል ከደንፍዖ ናይ ግድን እዩ ንሰማዕታትና ኣብታ ክብርቲ ዕለቶም ኣግራብ ብምትካል ፍቕርናን ኣኽብሮትናን ንግለጸሎም ንዝኾኑ ዓበይቲ ብደረጃ ሃገርን ስድራ ቤትን ዘገድሱናን ፍጻሜታት ተኽሊ ብምትካል ነድምቆም ብዝከኣል መጠን ቀጽርን ዙርያን ነፍሲ ወከፍ ትካልን መንበርን በኣትክልቲ ከም ዝምዕርግ ንግበር እዚ ንብገሰሉ ዘለና ሓምላይ ወፍሪ ክዕወት እንተደኣ ኮይኑ ኣብ ዓዲ ክምርኮስን ዓመታዊ መደብን ገምጋምን ክግበረሉን ኣለዎ بعابي أخا كلنا أبوشتن أبدجن نركب إرتراويان ندكنان دكنان مسأ ولودتاتن كأتليا إرترا نقدفولهم كابوز عبيه بسلزيلهم أبي مفوس ما يكعو مسرح كثرن زلاتاتن بعابي لما أبي محلاو أقرب زمدبزي زفترو سمعت واننتا التبابعي كبالي كاليو بمرحنة منيستر حرشان بعال سلطان أقرابن انسسا زقدامن زكاية زلو مدب مبار لما عمت بمخنات علما وبده لفدا كوفيد 19 تذكيرخو عليو أبزي ناي زخر وانجن حرف تمكروتاتو انتاي نيرو أبزي وانزي انتاي كقبر يقبع نفس وكف انتاي حلافنت كوسي يقبو نزب لحتتات نمملاس مس قل أكايرتن أواهارتن زدهسسنا يتحستو كسعبيو 15 قنبت لبزبن مبل 14 عامتي كون يرو مالتيو جيتي علامو نزبل كايو علامو
እዚ بتفلالي مخنياتات ጸጥታት ልጠፈ አግራብ እንስሳ ዘገዳምን ናብ ንቡር ንምምላስ ሓደ ወፍሪ መበጋስ ተባሂሉ ምክንያቱ መንግስቲ ካብ ጽባሕ ናጽነት ነዞም በተከታታሊ ናይ ደርቅን ናይ ኩናትን ንምዝባል ክሊማን ዝዓነው አግራብ እንስሳ ዘገዳምን ናብ ንቡር ንምምላስ ተፋለለ ወፍርታት አካይዱ ማለት እዩ ንምጥቃስ ወፍሪ ተማሃሮ 94 وفر لمعات تسعة شمونتن كم تدنا سجي نزيد درخت مفتار مالتي تي وفري أكو تسعة شدشن توقي سماتي حيال تعري نحمل وفري تبعي توقي سماتي سلازي تعلم وجن تنسى أقربن إنسان أقرب من حجرنا مالتي استطاعت حجب بزح الحقف معك محمد ما ينالو مقرب معك إنسان أقدام أنا حنت موجود تتابعناته ساعات عندي أنا برصة أقرب كده ساعات نديو نعول مقلات هاي الخانة يمدرج حد حنت موجود لو من مسرات حاملة كلابات من مسرات حزات هاجرة وحزاتي ولو عدا وحزاتي استفلا لي حزات مسفحا متنخارنا له لذي استفلا لي نتفتات له بحدا أتون غيرنا لذي دما أمريكا الرأي كله عمت بزي على تزيني 10 عام شو قنبت نتاي تقبر ناي حلف تمكرو قام يقبر بلجهات عقبك نتيزنا بر آليخا مدابات كاتبو سماعتي لذي بزي كان زبالكايو لو ما عمت برد مخنيات بزي ناي كوفيد 19 كجبر يتخالى مالتيو عم كجبري تسرح جن يقصل له حيال تعري نحملي وفري زبل علامة ربحة حزب هاجرنيو إذا اختبر جن نقعت حزبي وسانيو أبز مدايزي استسرحوا سرحات انتهي من مسلو حزبي ناتو ونت سمعت ونت كتري قوس زبالكايو بقى تصعد تكبر ماجي سطح يكون اواج كالو اواج دورون انساس غرانا مسح شاخل تشحشن وصه ناي تطقامنت مسل አለው ሓደ ሰብ ተحر ተኺሉ ኣብ ጣዕሙ ግዜ ኣብ ድበሰሎ ግዜ ማለት ገረብ ኣብ ዛኸሎ ቆሪጹ ክጥቀም ይኽእል ማለት በዚ ተዳሚሩ ጅነት ህዝቢ سمعت وانت كتري ببوستر بولو بمرخ بوزهان بولو بسمينار بولو بتفعل قاطعم تدارهبك إذن بتحبر السب كم سرص مو وعلك حديرك سمعت وانت كم ببل بقصالي نكايدو صراحتي مالتيو بتصح لك بصحنا تديبلنا ግን አዝዩ ተስፋ ዝቡጽታት ግን يرئ ለማት ተነቃሐን ህብረተሰብ በወለንታ በማዕቶት በሎ መሐመድ ማይ ማዕቀብ በሎ ህዛአታታ መስፋ ህዛአታ ህንሳ ዘገዳማ ምታል ስለዚህ ትይበልካ ጎስጓስ አትስፉ ውጽት አለው ይለድ ከግምግም ዝኸልካ ይለል ሐሰማነ ሓደ ካብዚ ወፍርዚ معقب حمدን ማይኒው ምክንያቱ معقب حمدን ማይን ከየካየድካ ካልእ ልማዓታዊ መደባት ከተካይድ ስለዘይካል ኣብ ሓምላይ ወፍሪ ብዝለዓለ ካብ ዝጥመቱ ንጥፈታት እዩ معقب حمدን ማይን ንሰርሖ ኩሉ ግዜ ኣብ ላዕለዋይ ማይ ኮዖ ንኽእል ኣብ ናይ መገረቡ ቦታ ኣብ ዝተፈላለየ ቀጽታት ናይ ኣብያተ ትምህርቲ ይኹን ኣብ ጎደና ይኹን እዚ ዝግበር ናይ ምትካል ስራሓት ኣቀዲምካ እዚ ናይ معقب حمدን ማይን ስራሓት ይስራሓሉ እዚ ኸኣ ንምንታይ ብግቡእ ዝተዓቀበ ሓመዱ ዝዕቁብ ጥብ ዝበለ ማይ ዝተዓቀበ ነቲ ዝድለ ዘሎ ሓምላይ ንምቕያር እቲ መበገስን ቀንድን ስራሕ እቲ معقب حمدን ማይን ስለ ዝኾነ እዩ ኣካል ናይ ዝወፍሪ ዝኾይኑ ኣብዚ ወፍሪ ዘተክረሉ ኸኣ እቲ معقب حمدን ማይን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ክግበር ተኾነ ብዝያዳ ኣብዚ ነድበሉ ግን እቲ معقب حمدን ማይን ኣብ መሬት ሕርሻ ዝካየድ ንጥፈታት እዚ ኸኣ እንታይ ያጠቃልል ብዓዲ ወይ ብኮም ይኹን ብውልቀ ሰባት معقب حمدን ማይን ኣብ ግራቶም ዝገብርዎ ንጥፈታት እዚ ክንብል ከለና እቲ معقب حمدን ማይን ብሰፊሑ ኣብ ክልተ ክምቀል እንዲ ዝኽእል እቲ ቅርጻዊ معقب حمدን ማይን ወይ እቲ ስትራክቸራል ሜጀር ንብሎ ወይ ከዓ እቲ ናይ ኣግሮኖሚክ ሜጀር ንብሎ ዝምስ ምትካል ምስ ማሕዛእ ዝኸይድ እንዲዩ ሕጂ እዚ ናይ መሬት ሕርሻ እቲ ናይ ቅርጻዊ ስራሓት ተን ልሙዳት ኣብ ሃገርና ብሰፊሑ ዝዝውተራ መሶብ ከዓ ዝለመደን ዝሰርሐን ውፅኢተን እውን ዝርአን እዘን ስራሓት ናይ ዛላ ማለት እዩ ግንቦት 15 ሃገራዊ መዓልቲ ምግራብ ዓመት መጽእ ብልዑል ድምቀትን ኩሉ ኣካላት መንግስቲ ኣብነታውን ኣልማዓቲ ዝጋብእሉ ዕለት እዩ
ኣብዚ ዕለት እዚ እቶም ብሉፅ ስራሕ ዝሰርሑ ኣፍልጦ ዝረኽብሉ ዕለት እዩ እዞም ንሽልማት ዝበቕዑ ብኸመይ ይሽለሙ ክንብል ንኣቶ ፍጹም ሓጎስ ተወኪስና ነርና ኣብዚ 15 ግንቦት ሓደ ካብቲ ካይዶ ንጥፈታት እንታይ እዩ ኣብነታውያን ኣልማዕቲ እዚኦም ሕጂ መልካም ብናይ ውልቀ ሰብ ኣሎ ብትካል መንግስቲ ኣሎ ብናይ እምነት ቦታታት ኣሎ ወላ ብናይ ሓምላይ ክለብ ኣሎ ብሕዛኣት ምስፋሕ ኣሎ በድሓነት መወገሎ ነዚኣቶም ካብ ዞባ ሓደ እንዳለለኻ ኣብነታዊ ዝኸውን መተባብዕ ሽልማት ውሃብ ማለት መተባብዕ ሽልማት ተፈላለዩ ይኸውን ማለት መሳርሒ ሕርሻ ወይ ካ ብዓይነት ይኸውን ወይ ካ ሶላር እዚ ናይ ፀሓይ መብራህቲ ወይ ብሽክሌታ ተማሃሮ እሳት እጂ ብተኻ መሳርሒታት ውሃብ ማለት እዩ እጂ እንታይ ፈይጠልካ እዚ ቅዱስ ቅን ይፈጥር ማለት ሓንቲ ቤት ትምህርቲ ሓንቲ ዓዲ ካብ ሓንቲ ዓዲ ሓደ ውልቀ ሰብ ሆነ ስለዚህ ጽልው ካብ ዓመት ናብ ዓመት ይራኣይ ኣሎ ማለት እዩ ስለዚህ ነታ ዝበልካ ነዚኦም ንምላይ ከንታይ መምዘኒ ንጥቀም እታ መምዘኒታ ግን እንታይ ዝበልካ ግን እታ ብጊዜን ብቦታን ብፍቅድን ድበልና ያጁ አበይ ቤት ትምህርቲ ክንደይ ተኺላ ማዓስ ተኺላ እዚ ሕጂ ነወዳደር ማለት እዩ እዚ ከ መምዘኒ ንዞባታት ተሰድድ ዞባታት ብዞባታት ገርም ይመዝኑ ዞባታት ዝመዘኑ ዞባ ይመዝን ካብዚ ከኣ ማእኸላይ ቦታ ሓንቲ ቴክኒካል ኮሚቴ ላ ማለት እዩ ነዚ ተምር ካብ ባለስልጣን ካብ ሕርሻን እዚ ከ ናብ ዞባታት ትኸይድ ማለት እዩ ትናበብ ማለት ሕጂ ሎም ዓመት ዘይገበርና ሳያ ሓንቲ ካብ ክንጅምር ኮልና እዛ አጋጣሚ መፅያ ማለት እዩ ዞባታት ገምጊመን ዝኾነ ግን ትመስርሕ ግን እዚ ይበልካ ቀጥዕታት ይላኽ ዞባታት ምዝኖ ንሕና ካብ መሬት ንሪኦ ብሓንሳብ ምስኦም ንናበብ እውታት ንለሊ ዛብልኮ ከ መሳርሒ መተባብዒ ይውሃብ ማለት እዩ ወዲ ሰብ ንዝገበሩ ኣበርክቶ ኣፍልጦ ክረክብ ምኽኣል ዝዓበየ ነገር እዩ ካልእ ሰውን ንቅዱስ ተግባራት ብምስዓብ ኣበርክቶ ንኽገብር ዝሕግዝ እዩ ጽልዋ ናይ እዚ ሕጂ ምትብባዕ ብሩእ ኢኻ ትሪኦ ማለት እዩ ሓንቲ ቤት ትምህርቲ ለብ ዘመን ምትዓወተት ሓንቲ ቤት ትምህርቲ ንዓኽበል ፀይለኻ እፅፋት ተክል ማለት ብውልቀ ብዓድታት ሕጂ ቅዱስ ቅኒ ወይ ከዓ ድርኺት ነቲ ኣብ ብጣዕሚ ዝፈጠረ ነዚ ወፍሪ ድብለዚ መተባብዒ መሃቢ ማለት እዩ ስለዚ ከምዚ እውን ክቕፅል ሕጂ ኩላቶም ኳን ዘምልከቶም ኣብዚ ሕርሻ ወይ ከዓ በዓል ስልጣን ጥራሕ ይኮነ እዚ ኩሉ ምልክት ናብዚ ተተብል ትድወሃብ ብልጫ ትመልሃ መተባብዒ ኻን መዛይር ኢለ ስለዝሓስብ ኩሎም ዝምልከቶም ኳን ነዞም ቅዱስ ተግባር ወይ ከዓ ኣብዚ ልምዓት ኣብነታዊ ስራሕ ዝገበሩ ንምትብባዕ ንምትከሳብ ኩሉ ሰብ ክነጥፉን ከብል እጃሙ ከበርክት የደብል እምበር ውፅኢቱ ኣዝዩ ዝረኣይ ማለት ካብ ዓመት ናብ ዓመት ጽቡቕ ውፅኢት ናርኢና ኣለና እዚ ወፍሪ ንብዙሓት ዕላማታት ዝተበገሰ ኮይኑ ሓደ ካብዚ ምዕቃብ እንስሳ ዝገዳም እዩ ኣብዚ መዳይ እዚ እንታይ ሰሪሕና ኩነታት እንስሳ ዝገዳም ሃገርና እንታይ ይመስል ጽልዋ ናይ ወፍሪ ኣብ እንስሳ ዝገዳም ሩኡ እዩ ንምንታይ ሸፈነ ግራም ምስ እንዳበዝሐ ምስ ዝኸይድ እንስሳ ዝገዳም ከዓ እንዳሰሰነ ከም ዝኸይድ እዚ ባህርያዊ መስርሕ ተኸቲሉ ማለት ሕጂ እንታይ ተሪኢኻ ግን ኣነ ደግም ፍላይ እዚ ዝገበርና ሕዛእትን ሓለዋን ደካየልና እዮ ናይ እንስሳ ዘገዳም ሰሰነ ብሩኢና ርኢና በቃ ብላ ከም ኣብነት እዚ ዘጠቕሳ ሕዛእቲ ሰሜናውን ደቡባን ባህርያ ናይ ሎሚ 15 ወላ ቅድሚ ዝወፍሩ ምብጋሱ እንስሳ ዘገዳም ራእይ ብርቂ ነይሩ ከይድካ ሰሜናዊ ባሕርስ ሙሉ ሰሙን ተኸታትልካስ ሓንቲ ዓጋዜ ወይ ሓንቲ ድኳ ትሪኢኻ ዕድለኛ ኸይርካ ሎሚ ግን መዓልታዊ 20 ትሪኢሉ ግዜ በፂሑ ስለዚ ካብ ዝዓቢ ጽልዋ ክሳይ የሎ ማለት እዩ ሕጂ ምስኡ ተወጊስኻ ንቕሓት ሕብረተሰብ ቅድሚ ሕጂ ንዛረብ ነበርና ብጀካ ህዝቢ ዓፋር ኣብ እንስሳ ዘገዳም ልዑል ጠመተ ወይ ከዓ ናይ ምዕቃብ ባህሊ ዝነበሮ የብልና ንብል ነርና ከምኡ ኢኻ ተሓቂ ሕጂ ግን ህዝቡ ናብ ካልእ ቦታታት እንስሳ ዘገዳም ኣይፀባን ኣብ ሃገርና ሃድን ዝበሃል ዳርጋ የለን ኢልካ ክዛረብ ትኽእል ምክንያቱ ኣብ ዝኾነ ሃገር ቀዳማይ እንስሳ ዘገዳም ዘጥፎ ወይ ከዓ ተፀባዩ ብወዲ ሰብ ዝተኣተወ ሃድን እዩ ስለዚ ሃድን ከም ዝንፈልጦ ኣብ ሃገርና ሲ ብረት ካብ ጫፍ ናብ ጫፍ ዘለና ዝኾነ ግን ዘይ ሕጋዊ ሃድን ሰሚዕና ወይ ከዓ ዝብል ጥርዓን ይኹን ፀብፃባይ መፀና ማለት እዩ ሓንቲ ዛናይ ሓራምስ ዓመት ጋጥም ምስ ሓረስቶት ዝግበር ግርጭት ማለት እዩ ሓረስቶት ናብ ተግባራቶም መፁ ህዝቢ ክከላኸሎም ገሊኦም ኣብ ዒላኣቱ ገሊኦም ካብ ሓረስቶት ተቐተሉ እዚያላ ዝሰክፍ ኩሉ ግዜ ምክንያቱ ምስ ግዜ ትፍታሕ ኢልና ንሓስብ ግን ዓመታዊ ካብ 3-4 ሓራም ዝሞቱ ብመፀድካ ሰባት እውን ሞቱና እዮም 3-4 ሰባት እውን ሞቱ እዮም ትግርጭት ናይ ሰባት ተዘይኮነ ብሰብ ሃድና በሳዘ ስለዚ ሕፀር ዝበለ እዚ ወፍሪ ካብ ተዓወትና ለው ካብ ጽቡቕ ውፅኢት ኣብፅና ዘለና ኣብ እንስሳ ዘገዳም ሰሰነ እንስሳ ዘገዳም ካብ ግዜ ናብ ግዜ ርኡይ እንዳኾነ ይኸዳል ማለት እዩ ሃገራዊ መዓልቲ ምግራብ ሎሚ ዓመት 14 ዓመት ኣውፂሩ ይርከብ
أبزن 14 ዓመታት ካብ ግዜ ናብ ግዜ ንጥፈታቱ እናተማሓየሸን ዝርግሕኡ ክሳብ መላእ ሃገር ዝኸይድ ወፍሪ እዩ ብተወሳኺ ብፍሉይ ክትቆሱ ዝግብኦምን ካልኦት ክስዕብዎ እንተሎ ንኽጠቕሰልና ንኣቶ ፍጹም ሓጎስ ተወኪስና ነርና ከም ፍሉይ ከም ዓወት ናይ ዝወፍሪልካ እውን ክትገልጾ ትኽእል ማለት ብሓይልታት ምክልኻል በሎ በዚ ናይ ህንጻታት ኩባንያ ህንጻታት ዝግበር ተጽውጪታት ከም ኣብነት ክትገልጾ ትኽእል ንኣብነት እጅ ክንጠቅስ ተሓር ኮይናሲ ካብ እዚ ምዕራብ ክንጠቅስ ተሓር ኮይና ሕጂ እዚ ናይ ኮርመና ማዓስከር ኮርመናስ ናይ ባዕሎም መደበር ፈልሲ ገይሮም ቦታታቶም ገሪቦም ኣድሓንት ምግቢ ወጻዓት ቆጣበት ኣታትዮም ክልተ ግዜ ሰለስተ ግዜ ተሸሊሞም ኣለዋ ማለት ነቲ ዝሰርሕዎ ስራሕ ምጥና ይኹን ዳምበር ነቲ መግለጺ ናይቲ ምትባዕ ተባሂሉ ግን እዚ ወፍሪ ተበሎም ኣብ ዞባ ማእከል ተሕሪእና ከዓ እዞም ብጽሕፈት ሃገራዊ ድሕነት እሶም ዓመት ብትካላት መንግስቲ ተሸለሙ ዞባ ማእከል ሰመን ዓመት ለዘበን ጥራሕሲ ልዕሊ 20,000 ድም 30,000 ተኺሎም ኣሎ ለዘበን ደማ ኣሜሪካ ዝኦ ከለኻ ቦቶኦም ሓጽሮም ወዲዮምሲ ሕጂ ናብዮም ጽለዎ ንማይ ድብነት ንድርፎ ናው ገጸም ኸድለው ቦታ ኣዝዮም ብሎም ስለዚ እዚ ከም ሓደ ብሰሜናዊ ቀይ ባሕሪ ወይ ከዓ ምብራቕ ተሕርከይና ከዓ ኣብ በዓል ናቫል ቤዝ ናይ በዓል ገደም ናይ በዓል መደበር ፈልሰን እምባ ገደም ጋር ብሙሉ እቲ ማዓስከር ሓይሊ ባሕሪ ብምግራብ ሸሊሞሞ ማለት እዩ ካልእ እውን ዘይጠቕስና ሕጂ ናይ ህንጻ ዝብልኩ ከዓ ናይ ፍላይ ናይ ኩባንያ ህንጻ ሰገን ኣብ ኮፍ ዝበልዋ ማዓስከራት ናይ ምግራብ መደባት ኣትዮም ተትሪዮ እዚ ናይ በዓል ከዕላይ ከምኡ ኢልካ ናይ ቢሻ ከባቢታ ንዕደና ዛራ እዚ ብጣዕሚ ገሪቦም ኣሎ ስለዚ እዚ ኣብ ኩሉ ናይ ኩባንያ ህንጻ ኣብ ኩሉ ማዓስከራት ዝኣቱ ሃገርና ወይ ከዓ ዝሕሰብ ዘሎ ናይ ዝወፍሪ ኣብ ዕላማ መሃረሲ ከቀላጥፍ ወይ ከዓ ደፋእ ተራለው ኢለ ሓሰብ ወላ ምሸለካ በደረጃ ሓለቃ ስታፉን እዚ ተደፊኡሉ ማለት እዩ ነውሰከፍ ማዓስከር ጻዓት ቆጣብ ኣድሓነት ከተኣታቱ ከም ዘለዎ ነውሰከፍ ማዓስከር ምገራብ ከስፈሖ ከም ዘለዎ ዕሉ ኩሉ ግን ኣብ ናይ ተራሓልታት ምክልኻል ትልኮ እዚኦም ዘይ ሓላፍነታዊ ሰባት ግራብ ደፍሩሱ ፈሓም ዘፍሕሙን ኣብ ምቁጻርና ምዘን ዓቢ ተራ ኣለዎ ማለት እዩ ዘምሳይ ንግንታ ዝብሉ ሕጂ በዚ ሒዞምዎ ዘለዎ ዘን ኣብነታት ከም ኣብነትና ጠቕስና ዘለና ብዙሓቱን ልዕሎ ደይ ጠቕስናን ወይ ከዓ ደይ በጻሕናን ኩሉ ኣኸላ እንዴል እንታይ ደብል ግና ነዚ ናይ ዘም ክንጠቕሱ ጻና ኣባላት ሓይልታት ምክልኻል በሎ ህንጻታት በሎ ናታቶም ኣብነት ሒዝና ትሕር ኩለን ጀንበል ኮን ማዓስከራት በለን እዘን ኩባንያ ህንጻታት ትሕር ናታቶም ኣብነትና ሃገርና ኣብ ሓፂር እዋን ናብቲ ሓስቦ እቲ ዕላማ ተወፍርታ كله حرس مريتنا كسبح دي حرس مريتنا كلمع عندي تقول لا لذا باخن بس احنا قيلنا الحسب انا تسكف تجرح قدامي يا اخلق عمرور امنا مسرت لمعات معقب حمدن ماين مخانو كيلاتات ناي زعود زي يحبرو كمتي بقصالي اب مدب فرص علي انعزبو حرستتون زمسكرو حقيو نزا حق زي بمجنزاب اب معلتي 15 جموت ازم ابنتاو سرح السرحو حرستوت بملكع شلمات متابعي يرخبو ازو فرز مسمصه خاني كم ممهاري موادادري نصبق سرح دسرحو خا افلطو زهب وفرس لزخونه ازي حرستوت ويتم تحبرسب ابتن عدتات زلو تنكمات زلو قبو ناي معقب حمد الماي نخسرحو دريقو زنتاي اتي وفري اتا اكايدا ناي توفري زفطورو صلوا حارستو زياده نخسرحو متان افلطو خرغبو دريقو بو متنكا اتم كومو دسرحو اب افلطو اب مشلام قلم سرخبو بزي مس مينستر زينا بمتحبار قالو اسباتكم مهارولو زغبر غوسغواسكا كاو خا كالوت عادتاتن والقسباتن بزح قدس كن يحضرمو نابت زدل اعلاما نمصح اب نطفتات معقاب حمل الماين اب غراتهم يتوكروا مالتي حجي زي ناي زوفري نوتوم اب شلما زرقحو بنوسان زوباتات ترقحهم اب زوبات نفيهم بزي ماخلاي بصحفت اب مጨረሻ بوقعاتهم تباهيلهم زمميو نزي أبزن نايجرات أجوابات اللون كم تبكالة مالتي ده نزين بجوبو زتزالي ننوي حقت أنا زخن بجوبو تتزالي تي أجواب حليو لك أخن تزبلو عقن دحر تسريحو زي ننوي حقت أنا خيلي ننوي حقت أنا خاني تبو حمد كعكب خيلي تبو حمد زعكب خا ما كعكب خيلي ما زعكب خا
نتي زدلرلو أبتا بوتان كينيو ندلو تحت قرصي ديغان ولو مقلي وحجن ولو ريحان ولو نعون كاب دبت مملأن مفراسن زدحن أقبابا دسرحة أبنتاو تبحيلو يشلام كما كل عين سرح ازوفرون ناي جزاء رأسو بدوهتات اللوو تي بدوهتاتن عوتاتن كنزار تخوينا ازوفرزي استفعل نطفتاتو كبروغراماتي ود حقوف كاجي نمتاي مالتي زي ناي مقرام نطفتاتالو ناي حمد ماي معقالو ناي دحان مغو متتالو كومي ناي جرين كلاباتالو غوسغواسات مكيالال هجي أبي تعودنا أبينا زي تعودنا كنزار المزرابنا فلالينا ترينا يو حيشي لحسب مالته يجي أبتم قرب تحرك كنزار بمجمرته كم تيز دلة كيدنا ويكا عدمينا إليه حسبني مالته كم تقبر الباص تامات وفري قبل كلس زي نورا كايدا خاطر تصنع هذا هاسي بتعدد صفر مخادينا سلزا وبروح كم تدلة كيدنا إليه حسبني مالته أي تعودنا المبلنا حنت مخلنا تاسك برست أقرب قرب أبزلو برست يكايد على مالتي سلازي زي بقصالي صلمات كدنو ويكا صقول باب كدان بطالي زي حلفنا توسبات ابي غرم ورا صف حم اجا توريتات على مالتي اب حمد مع عقاب اب غوسغاس مغبار اب مسرات حزات حجي كم تدلي كنان تحد تصبصبنا ريخايو كابت حزا دغبو هاغرنا مرت 20 ميتاو طحن حزينا زلنا 8 ميتات حزان الله سلازي حد خم دخمتي غلزي أبدا حنت موجود إخا منسر حرشة بالبعث سلطان زباي زوي زي وفرزي بمنسر حرشان بالبعث سلطان بحبار زكايدن ديو هجي دقموتو حد مرحا غودنا نيرو أب إسرا حدنسي نو سكف ساعات تقام حدث سبنا ويكا أنت تقام حدث سبنا أنا حنت موجود خطاتي دبلتي رود ماب ويكاتي مرحا غودنا هجي تحرينا بجمجام بحجر درجاجن كم دلكينا يولنا مناتو سكاب حجي ساسان شموت ميتاو طرحنا شايفين دلنا عمت فرعان تريفنا الجماعتي هجي زوبها فعاله زوبها ما كل درجة 250 جربتي قطرة بوتات درجة 250 كايدم زوبها عن سبا كبابي سلاسة خم كله دبوب 30% بس عمل سلزي أبزا قرب تحيتنا لنا أب حملة كلاب كنت أبو كيدنا بلانه زوبها فرق بقص كله حنتي حملة كلاب زنا يسن عافية بيت مرتيرة أبزو وانز تاريخها جن حموش سميتن سمانا كباب لنا ونات عم سبعان حدا نيرنا عامل زمان 9 وسخنا الله سلازي حموشي سمانا حملة كلاب لنا جن زون كل رزانونا يقول مناتو انتهي دبلت ممرحي كلهم بيت مرتي حملة كلاب كقرا سلازي بأبريت يقولنا جن كباب سوسان حموش 7% لا شايفين دلنا جنا 3% حملة كلاب جن أتليس أو صبوا صقيمنا هنا سلازي دمام يركح رأي كله بحفشة كمتي تسبيت ويك كمتي منا توقص وفري هاريم إعلامه وكمان تسي كيدنا إليه حاسبنا جن تصفد خانة وتتكاري نعم لمعت كابتم زي قارص نتفتات حدا ايو مس زلو كنتات بخمي من قدينا نزو فرزي انكايدو نخنبل ناتو فصم توكيسنا نيرنا لمعتها والفات جن كابت بالي دواي بلن زوهات كلن كنزولكم صبصيبن ودينن حجين تمدلات بحال كمان ابنو سكف زوبا بعلم غلصو يصبو نيرو بدرجة ساعة فقدم فلس تدالي له مالت أبنو سكبتان بتان عقمه مالت جينا منت نتقص تقولنا أبزوا ما خير كباب 1 مليون دخون فلس له مالتي زوا دوبكم واحد نص فلس مليون دخون له زوا عن 7 شموت ميشح كم زوا بقاش باركة فلس تدالي له مالتي نزي ممرحي بمنس تعنان بمنقص زوا بزي جراج مخنيات يركاون كتكبري مالتي أنت هنا أبحث الوان يبنن لنا أنا حاسب لنا خون زحمة أي كونن جن نتمم بحب زي جراج مهنات معات كم زمان مقص زبالة تعنى قفنا قصة زي بقوله أبو جزيون أبو ساعتهم تكبري مالتي المقراب نقول معقاب قرب نقلالم ندقنا حملة كبابي نوسون رأينا أكبابينا حملة مغيارة عدي يبركة جمجاء قرنا هيوتنا عدي
لملم كل أقربنا بمحزان بمتكارن نفس عدي عدي ندكنا حملة كبابي نورسه حملاي مريت وحسيوات